Bon, salam alaikum. Aujourd'hui, je vais expliquer les transformations de Lorentz, puisqu'هما مدخل إلى النسبية الخاصة de la relativité restreinte de Einstein. بزاف سمعنا بقصة السفر عبر الزمن. كاين اللي يقول باللي هذه مستحيل تصرى، وكاين اللي يقول هي مجرد خرافات. لكن هي سي فري في براتيك اون براتيك اون بو با اريفي à la vitesse de la lumière. n'importe quel جسم n'importe quel corps ما يطيقش يوصل la vitesse de la lumière. c'est pour ça الناس ما امنتش. لي فيزيسيان كامل اعتبروها باللي حاجة خرافية. بصح تيوريكمون par des équations mathématiques et physiques تقول باللي نطيقو نفواياجو par le temps. مي au moins نصنعو مركبة فضائية عندها une vitesse de 80% de la vitesse de la lumière. donc هذا السفر عبر الزمن شو يقول إذا شخص مثلا سافر بسرعة الضوء ولا بسرعة تقارب سرعة الضوء، غادي الزمن عنده يتمدد. كيفاش يتمدد؟ مثال إذا شخص قطع مسافة ولا سافر بسرعة الضوء وفواياج باغ لو طون، غادي مثال يسافر باغ ان فيتاس دو 90% de la vitesse de la lumière. مثال إذا رجع بعد 10 سنين، بالنسبة لنا هذه 10 سنين الشخص اللي يكون قاعد في الأرض غادي مثال إذا كان في عمره 20 عام غادي يكون في عمره 30 عام. بصح بالنسبة لهذا الشخص اللي سافر بسرعة الضوء، هذيك 10 سنين غادي تكون سنتين مثلا، على حساب السرعة اللي سافر بها. دونك كيفاش الزمن عنده يتمدد. مثال كيفاش تمدد الزمن، مثال كون نرسمو هنايا هذا اللاكس تاع محور الزمن. مثال نديروه كل 2 مربعات تمثل 10 سنوات. مثال هذه سنة 2000، هنا سنة 2010، هنا غادي تكون سنة 2020. وهذا مثال محور الزمن عند الشخص اللي غادي يسافر بسرعة الضوء. مثال هنا في سنة 2000 غادي نفترضوا الشخص انطلق سنة 2000 في مركبة فضائية عندها سرعة تقارب سرعة الضوء، عندها سرعة 80% من سرعة الضوء. مثال إذا انطلق سنة 2000 الزمن عنده غادي يتمدد. مثال هنا دينا كل 2 مربعات تمثل 10 سنوات. عند الشخص المسافر بسرعة الضوء كل ربع مربعات على حسب السرعة اللي غادي يسافر بها. قادر تكون 4 مربعات، قادر تكون 3 مربعات، قادر تكون ليسونسيال أكثر من مربعات. مثال هنا سنة 2000، هنا غادي تكون سنة 2010. دونك شوفوا هنايا الزمن عند هذا الشخص تمدد.
دونك المسافة بين 2000 و 2010 زادت. الزمن عند هذا الشخص تشوه، صح. هنا الزمن راه قاعد نفسه. دونك 10 سنوات عند الشخص المسافر بسرعة الضوء تمثل 20 سنة بشخص راه قاعد على ما عندوش سرعة تقارب سرعة الضوء، عنده راه قاعد في الأرض، ما عندوش سرعة وما فواياجاش باغ لوطون. هذه هي قصة السفر عبر الزمن وكيفاش الزمن يتمدد. دونك أينشتاين كيفاش حتى اكتشف هذا الزمن، أن الزمن متغير بالنسبة للريفيرونسيال à l'autre. دونك هو بدا من تحويلات لورنت، باسكو تحويلات لورنت هي الوحيدة اللي تحكي باللي لو طون اي فاريابل دو ريفيرونسيال à l'autre. الزمن متغير بالنسبة للريفيرونسيال à l'autre. الزمن ماشي هو الزمن عند شخص في الأرض وزمن عند شخص مسافر عنده سرعة تقارب سرعة الضوء. الزمن ماشي كيف الزمن متغير. دونك لي ترانسفورماسيون دو لورنت سيقولوا supposons deux référentiels. Un référentiel R, c'est un référentiel observateur, donc c'est un référentiel immobile. R et ses axes X, Z et Y. Et un autre référentiel, c'est un référentiel mobile par une vitesse approche de la vitesse de la lumière. سرعة عنده سرعة تقارب سرعة الضوء. donc ces axes X' et Z', Y'. donc هنايا R'، un référentiel un autre référentiel R'. دونك هذا الريفيرونسيال راه يتحرك بمسافة بالنسبة لهذا الشخص الموجود في الريفيرونسيال اوبسرفاتور راه يتحرك بمسافة دي إيتيغالا في فوا تي. كلنا كامل نعرفو بلي المسافة تساوي السرعة في الزمن. سيبوزون في هذا الريفيرونسيال R'، مثال نفترضوه سفينة فضائية راهي تتمشى بسرعة الضوء ولا بسرعة تقارب سرعة الضوء. في هذه السفينة كاين جسم واحد آخر، مثال كرة، مثال نفترضو كرة تحركت بمسافة إكس بريم من لوريجين أو بريم. هنا لوريجين أو، هذه الكرة تحركت بمسافة إكس بريم. دونك تحركت بمسافة إكس بريم. دونك شي هي المسافة هذه الإكس بريم بالنسبة لإر بريم. دونك بالنسبة لإر شي هي هذه المسافة. دونك هي المسافة هذه كاملة. إكس بالنسبة بارابور à référentiel R. Donc X est égal à quoi?
كون نبغو نجبدو ليكسبرسيون تاع إكس est égal à x prime plus هذه la distance vt plus vt. هذه هي المسافة الكلية x par rapport à référentiel r. دونك من هذه نخرجو لا فالير دو x prime est égal à x moins vt et y prime puisque هذا الريفيرونسيال. donc parmi les caractéristiques de transformation de Lorentz le mouvement لازم يكون لينيك. هذو لي ترانسفورماسيون يكونوا لينيك، هي تحويلات خطية. كيفاش تحويلات خطية؟ تصرالنا هذه التحويلات تصرالنا suivant un seul axe suivant un seul direction. par exemple كيما هذا الريفيرونسيال راه يتحرك suivant l'axe او اكس بريم، بصح suivant l'axe او زد بريم اي او ايكغيك بريم مكانش حركة. دونك او زد بريم، دونك بما انها مكانش حركة اذا ايكغيك بريم ايتيغالا لامدا ايكغيك. دونك هذه لامدا شيلا هذا ستان فاكتور دو لورنت، هو معامل لورنت. بيسك رانا نقولوا باللي هذه تحويلات خطيه، نعرفوا باللي نامبورت كال كورب دوات كي دوات دونك عنده معامل ميل. دونك كيفاش معامل ميل؟ دونك كون نجو نرسمو لا كورب de la vitesse par rapport à temps غادي يكون دالة خطية. مثال عند الزمن واحد غادي يقطع عنا السرعة، هنايا لا ديستونس تي دي اكس. دونك عند الزمن تي ان غادي نفترضوها تي ان غادي يقطع عنا مسافة هي اكس ان. عند تي دو غادي يقطع عنا مسافة اكس دو. دونك هذه المسافة راهي تزيد بنسبة اللي هو نسموه معامل ميل. كون نبغو نجبدو معامل الميل تاع هذا هي اكس دو ناقص اكس ان على تي دو ناقص تي ان. هذا هو معامل الميل ا. دونك كيما قلنا هنايا غادي نسموه غاما. هذه كامل ثاني نضربوها باسكو دي ترانسفورماسيون لينيك، دونك نضربوها فوق غاما. دونك زد بريم ايتيغالا زد باسكو مكاش موفمون على لاكس ثاني او زد بريم. دونك زد بريم ايتيغالا غاما زد اي تي بريم هذه من بعد غادي نجبدوه تي بريم ايتيغالا كون. دونك الزمن تي بريم بالنسبة لهذا الزمن بالنسبة لهذا الريفيرونسيال ار بريم وبالنسبة للريفيرونسيال ار راهم مختلفين. هذو هما خصائص تاع لي ترانسفورماسيون دو لورنت. عليها اينشتاين استعمل لي ترانسفورماسيون دو لورنت باسكو هما الوحيدين اللي يحكوا باللي الزمن متغير. دونك احنا كنا ندرسو
باه ندرسو n'importe quel mouvement d'un corps. كنا نستعملو ميكانيك نيوتن، les lois de la mécanique نيوتن. مي في حركة عند دراسة حركة تاع كور عنده لا فيتاس تقارب سرعة الضوء. دونك ميكانيك نيوتن هنايا ما تصلحش لدراسة هذه الحركة، لأن الزمن متغير. وفي ميكانيك نيوتن نعتبر الزمن ثابت، ولا كيفاش ثابت؟ سرعة هذا الجسم في ميكانيك نيوتن هي سرعة مهملة بارابور à la vitesse de la lumière. مثال، السيارة راهي تتحرك ب20 كيلومتر في الساعة بارابور à la vitesse de la lumière اللي هي 3 fois 10 à la puissance 8 متر بار سكوند. ما نطيقوش نقارنو ب200 كيلومتر في الساعة ب3 fois 10 à la puissance 8 متر بار سكوند. دونك عليها الزمن يقعد هو الزمن ما غاديش يتبدل. بصح في حركة جسم عنده سرعة تقارب سرعة الضوء، الزمن غادي يتبدل عنده. دونك تي بريم بعد قلنا غادي نجبدوها فوالا. دونك اكس بريم est égal à x moins vt fois gamma et x est égal à x prime plus vt. دونك نفترضوا كاين ان سورس دو لا ليمير. هذا ان سورس دو لا ليمير، سيبوزون هذا ضوء. حنا طلقنا الضوء سويفون لاكس او اكسبريم من هذا السورس هذا. دونك المسافة اللي غادي يقطعها هذا الضوء هي المسافة اللي غادي يقطعها هذا الضوء بارابور ا ريفيرونسيال ار هي المسافة اكس إيكالا سي فوا تي. سي هي لا فيتاس دو لا ليمير، et par rapport à R prime هي x prime est égal à c fois t prime. t prime درنا t prime وهنايا t، قلنا بلي الزمن متغير. الزمن عند هذا الريفيرونسيال R والزمن عند هذا الريفيرونسيال R prime هو زمن متغير ماشي كيف. دونك نعوضو l'expression de x prime et x dans l'équation. نفترضو هذه l'équation 1 هذه l'équation 2. دونك نعوضو l'expression de x et x prime. Donc on va trouver c fois t est égal à x prime est égal à x prime. X prime هي ct prime plus v fois t prime. ونعوضو l'expression de x prime par sa valeur هي ct prime. غادي نصيبو ct prime est égal à donc هنا fois gamma
ما ننساوهاش. دونك إكس هي سي فوا تي موان في فوا تي فوا غاما. دونك هنايا نخرجو T prime comme un facteur. Donc, je vais factoriser par T prime dans cette équation. Là, je vais trouver Ct prime et Ct est égal à C plus V fois gamma T prime. Donc, من هذه l'équation عندنا T prime est égal à C fois T donc نخرجو ثاني T من هذه l'équation عندنا C T prime est égal à C moins V fois T fois gamma. Donc T prime, هذه l'équation de هذه l'équation 1. Donc من l'équation 2 عندنا T prime est égal à C moins V fois T gamma sur C. هذه هي T prime. نعوضو l'expression تاع T prime في l'équation 1. هذه l'équation 3. Donc en remplaçant trois dans 1. Donc on obtient C fois T. نعوضوها هنا نعوضو 3 dans 1. Donc Ct est égal à C plus V fois gamma et T prime est égal à fois C moins V sur C. Sur C T gamma. Donc simplifie T مع T. Donc gamma à la puissance gamma fois gamma et gamma à la puissance 2 est égal à C au carré sur C fois C il y a C au carré sur
C plus V fois C moins V. هذه تساوي أن C plus V fois C moins V هي C au carré moins V au carré. هذه معروفة. A plus B في A moins B هي A au carré plus moins B au carré. Donc C au carré على C au carré moins V au carré. خرجوا C au carré comme un facteur. Donc gamma à la puissance 2 est égal à C au carré. خرجوا C au carré من dénominateur C moins V. عندنا C au carré fois A moins V au carré sur C au carré. Donc on simplifie C avec C. نلقاو gamma est égal à la racine de 1 sur 1 moins V au carré sur C au carré. هذه هي l'expression تاع gamma. Donc نخرجوا l'expression تاع T prime كما قلنا باللي T prime et T le temps dans le référentiel R prime est différent de le temps à référentiel R. Donc on a l'équation x prime est égal à x moins vt fois gamma. Donc x prime هي ct prime est égal à x هي c fois t moins v t fois gamma. Donc je vais multiplier les deux côtés par c. Donc j'obtiens c à la puissance de t est égal à c à la puissance de fois t moins cv fois t fois gamma. Donc c fois t il y a x. Donc c à la puissance 2 fois t est égal à c au carré t moins كما قلنا ct هي x. Donc x fois v fois gamma. Donc نخرجوا ct prime نخرجوا l'expression تاع t prime est égal à c au carré t moins xv fois gamma sur c au carré. هذه تساوي لنا t moins xv sur c au carré fois gamma. Donc هذه هي l'expression تاع t prime. T prime par rapport à référentiel t fois gamma fois t moins x v sur c au carré.
Donc, enfin les transformations. Enfin, les transformations de Lorentz sera comme ça. X' est égal à عندنا gamma, l'expression تاع gamma كيما جبدناها الساعة هي la racine de 1 moins 1 la racine de 1 sur 1 moins v au carré sur c au carré fois x moins vt. Donc x moins vt fois gamma. هذه تساوي gamma هي la racine de 1 moins 1 sur 1 moins v carré sur c au carré. Donc 1 sur la racine de 1 moins v au carré sur c au carré. Donc est égal à x moins vt ou gamma نعوضوها l'expression تاعها هي la racine de 1 moins v au carré. La racine de 1 هي 1. Donc 1 moins v au carré sur c au carré. Y' est égal à gamma y ثاني هي y sur la racine de 1 moins v au carré sur c au carré et z' est égal à z sur la racine de 1 moins v au carré sur c au carré و t' جبدنا l'expression تاعها هي gamma fois t moins x. Donc t moins xv sur c au carré sur la racine de 1 moins v au carré sur c au carré. Donc هادو هما لي transformations de Lorentz. كيما رانا نشوفو لو طون اي فاريابل دو ريفيرونسيال ا لوطر. دونك هنا الزمن ماشي ثابت بصح عندو عبارة وحدة أخرى اللي هي تي بريم إيتيكالا. دوك نامبورت كا ريفيرونسيال نامبورت كال كور غادي يسافر بسرعة الضوء ولا بسرعة تقارب سرعة الضوء غادي يكون عنده الزمن هو تي موان اكس في سيغ سي او كاري سيغ لا راسين دو 1 موان في او كاري سيغ سي او كاري. دونك الكاتريام كومبوزونت رانا نشوفو بلي الزمن تي بريم متعلق بالمسافة والسرعة اللي غادي يسافر بها هذا الشخص.